نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلامت خاتتلتي نبات ميديا كما يكنيهم كما يالهم أبا زازلهم سلامت عنان نعفم يغننا بدنا نلومون كم تلومون استفلالية حسد زلوم مدبات كلنا شير لايك سبسكرايب ناكبرنا دما نزي تيب channel لابد معباي كل زكالنا هنقبر دقيمنا دقاقيمنا نتوع بغدا نابتلومي عدالينيا زلنا مدب كنبل سناي مكتتال أنت بو بعمل كم زبل كاني أماني البره زبلو مالتي أب كليب إرتاتي كنبري حشان زبلو أب فيلم ترى كنبري حشان زبل جزيكم مسيلو أبي شباب زلو سرعون تايم أبارت سجوال أبارات تدكس أبو زلو من إسي زحلفو سجام جنزاري إن ستوري له زاد شوي أنا زل كان من نسيو نفل قلنا مالتي كوي أبو زلو طعم مسيلو جنر تماري وكا هاي سكول نجارات كيستمرت أبي شباب منه أبو زلو نهيوت كلش كنت فلتو فيلم تاتنا أنت يخونا له معلش أبر تدخمت أتنا هيوت كلس كرينا له تردي كله ويكا كتسفونا له كتسألنا أنا له تردي كله مبزعته جزء تايم مسلكا الزكاة أول بنكحت كرئز جبوا قداي بنكحت كرئز بنكحت أزين نكحت كرئز نايب حكي مريت زي ود غزارباي سزارب دلو إذا حونا بفلايد ما ناب سنة بابوين زغنا مدغتي حدا سنة طباباوي انت عينت مدغتي كحل فيها ويدما بفلاي كاونا بون ناب من سيات زقنع انت عينت دراما ويدما انت عينت فيلم سريحة انت عينت مدغتي كحل فهلني ويدما زي حبرة سلزي زحلف دولو سقاي مكرا انت اي مثل اتزلو ويدما دحري تريفو زلو من سيكي كابزي ابزي دولو حبرة سب انتاي كمهاري غل انتاي كفتنقق اللو انتاي حما انصبقون اللو إذا كله زلوا شكر مكران بملكع فيلم يكون بملكع زانتا يكون باستفل عليه السنة بابا وصرحات انت داك تحلف فتنكا بزحات من اسياتك مهارون بزح حزب دماء كنا حلون زقبا سرح سلازغانا من اسيات كم زحاونا زبلو زلو كلهم اب سنة بابا تصرحوا يحوارنا مالتيو اب كم زعينت إذا تقرأ سنة بابا وصرحات كصرحوا لبوا حزل ملغتيو زحلف زلمو نايب حقي كسعبو يقبع بحالتنا ناب تزغط المدب مسلنا حلف كمزي اب سئلي نريو نعزبون زلنا ازي حدا بروجكت ويدما حدا مدبيو بامريكاويان زتهندس استراتيجيو السوغا انتا يدبل اتي امريكا فيرست جلوبال هيلز استراتيجي زبحال قينو بزعبا نايتعنا زملكتيو نزي استراتيجي زي ويدما نزي مدب زدما كم على إثيوبيان كينيان زعمسلا بزحات هجراتني أفريقيا تقبلونه كتامن أمبيرونا دولار أمسياناتو دما مليونات دولارات جنعو ويدما عسبي كرهبان أتي بأمريكا زبهات زلو از استراتيجي زي بمولو أتي أب هجرات أفريقيا بفلاي دما نزوعل فريمن زلو هجرات ناي نفس وقف ناي زيغاتاتن مالتي بزعبات عنو زملكت حبريتا كهلواي مالتي اتي داتن شتس نبلو بزعدي ويدما اب منغو حكيمن اب منغو تحممن زلو مستير ناي معقاب ناي محلاو يلن مالتي كابز ساعات زي اذن نزا هاجرات زي زفرما بمولو داتا ويدما ولقاو حبريتا ناي نفس وقف سب بزعبا ناي تعنا زملكت امريكا مولو ناصنت بزي زخونه يكون صقم سرسيرا بمئتاو بمولو حبريتا كتوزدو يا مالتي إذا بتكمت أمريكاويان زبلوا مالتيو أقدمهم نتي أب أفريقيا زقاتم حمامات مصنعتي ويدما قدم مكلقال نمكبار زعلم مدب تباهيلي زوسد انتو لكن اتعلامة كومو ايكونن بمولو ناي نفس وقف زيغا أبزن هاجرات زين نزوع الزفري منزلوا هاجرات ناي نفس وقف زيغا داتا ويدما والقاوي مستيراوي سنداتو سرسيركا بمتاو ملء حبريتا نموسات زعلمي إثيوبيا درو نتوعل فريما تقبلاتو بوقع دما أصدقاتو لا كم بعل كينيا زامسلا هاجرات ولا كانت توعل انت تقبلوه جن بيت فردي نسيقو يزلو جنا أب كركري زلو تزحزن جن معرف اندي لموساتن معرف اندي دحراتن معرف اندي دما دخوماتن مقانوم اتم نزي وعلات زي ويدما نزي استراتيجي زي زفرم مراحتا هاجراتنا أفريقيا إيه زريعة مالتي نحادة زيغاها ويدما نحانت هاجر زيغا يتبلو زيغاها نسالسي أكال ويدما نسالسي أكال هاجر بجنزب عسيبكا ويدما بجنزب من تجنزب كتبل
ውልቃዊ ወይ ድማ ምስጢራዊ ሰነዳት ናይ ዜጋ ሓሊፍካ መሃብ ካብዚ ዝኸፍእ ውርደት ካብዚ ዝኸፍእ ውድቀት ናይ ሓንቲ ሃገር ድማ መርአያ የለን። አሰብ ላይ ወደብ ልትገነባ ነው። ግብጽ በአሰብና ጅቡቲ ወደቦችን ለመገንባት ስምምነት ላይ መድረሷ ተገለጸ። ዘናሽናል ጋዜጣ ዛሬ እንደዘገበው ግብጽ የአፍሪካ ቀንድ አካላት ከሆኑት ኤርትራና ጅቡቲ ወደቦችን ለመገንባት ስምምነት ፈጽማለች። በድብቅ የተፈረመውና የሚዲያ ሽፋን ያላገኘው ግብጽ ከሁለቱ ሀገራት ጋር የፈጸመችው የስምምነት ፍርሚያ የኤርትራውን አሰብ ወደብና የጅቡቲውን ዶራሌ ወደብ አቅም ማሳደግ የሚል መሆኑ ነው እንግዲህ የተዘገበ ያለው። እንደ አቤት በሻሻ ሓደ ሓድሽ አውያት ጀሚሮም አለው ካብ አሰብ ናህናዩ ባሕሪ ናይ ነይሩ ካብ ምባል ሕጂ ከዓ ሓደ ሓድሽ አውያት ጀሚሮም አለው። ከምዚ ንሰምዖ ዘለና ግብፂ ናብ ወደባት ጅቡትን ኤርትራን ብምኻድ ኣብ ዓሰብን ኣብዚ ዶራሕለ ዝበሃል ናይ ወደብ ጅቡትን ነዘን ክልተ ወደባት እዚኣተን ንኸተልምዕ ተሰማሚዓ ኣላ። እቲ ናይ ኤርትራ ጉዳይ ኣብ ዝሓለፈ እዋናት ክቡር ፕሬዚደንት ሃገር ኤርትራ ኣቶ ኢሳያስ አፈወርቂ ናብ ግብፂ ከይድሉ ኣብ ዝነበረ ግዜ ተሓቢኡ ይፈሪምዎ ከኣብሉን ኣሎ። እንተቲ ናይ ጅቡቲ ግን ክልተ ሰበስልጣን ወይ ድማ ላዕለወ ሰበስልጣን ናይ ጅቡትን ከምኡውን ናይ ግብፅን ተዘራሪቦም እዮም ነቲ ውዕል ፈሪሞሞ ይብለና ኣሎ። እቲ ናይ ኤርትራ ጉዳይ ግን ኤርትራ ተሓቢኣ ምስ ግብፂ ነቲ ውዕላት ፈሪማቶ ይብሉና ኣለዉ ማለት እዩ። ብሓፈሽኡ እቲ ዘእውዮም ዘሎ ኣውያት ድማ ጅቡቲ ምስ ግብፂ ተወዓዒላ ኤርትራ ምስ ግብፂ ተወዓዒላ ንዓና ድማ የኽብቡና ኣለዉ ኣታውን ወፃእን ከምዘይህልወና ብባሕሪ ይገብሩና ኣለዉ። እዚ ከዓ ብስቕታ ኣይንሪኦን ኢና ይብሉና ኣለዉ ማለት እዩ። እዚ እቲ ሓድሽ ፍቕራ እቲ ጃኽራ ናይ ኣብየት በሻሻ ባሕርና እንተደሊና ምስ ግብፂ ንፈራረመሉ ተደሊና ምስ ጅቡቲ ምስ ደስ በለና ተደሊና ንለኩቶ ንዓኹም ዝምልከት ኣይኮነን። እቲ ኣውያትኩም ግን ልምዲ ስለ ዝሓዘኩም ወይ ድማ ካብ ምእዋይ ሓሊፍኩም እውን ትገብርዎ ነገር ስለ ዘይብልኩምን ስቂልኩም ዕፈሩ ስቂልኩም የእውዩ። ታው መራኸቢ ብዙሃን ናይ ኣብየት በሻሻ እውን ናብ ህዝቢ ብምውራድ ርእይቶታት ናይ ህዝቢ ሰሚዕና ወይ ድማ ብዛዕባ ባሕሪ እንታይ ይብል ኣሎ ህዝብና ብምባል ሓደ ፀብፃብ ኣቕሪቦም ነይሮም። ብጣዕሚ ዝገርም ሓቢርና ንከታተሎ። ኢትዮጵያ ከዚህ በፊት የባህር በር ያላት በወደቧ የምትጠቀም ነበረች። ያለ አግባብ ተወሰደብን። ኢትዮጵያ ቅድሚ ሕጂ ባሕሪ ነይርዋ ብባሕራ ከዓ ኩሉ ነገር ትጥቀም ነይራ ብዘይ አገባቢ ባሕሪ ተወሲድና ብሎና ኣለዉ። አሁን ደግሞ አግባብነት ባለው ልክ ነው እየተጠየቀ ያለው። የምንችልበት እንደፈለግን እቃዎችን እያስወጣን የምናስገባበት ኢትዮጵያ ለእድገቷ ሰፊ የሆነ ለስልጣኔም በር የከፈተለት የባህር በር ግንኙነት ነበረ። ካጣንበት ጊዜ ጀምሮ ግን ያለው ነገር በተቆለፈ ቤት ውስጥ ተቀምጦ ያለውን ነገር እየበሉ እንደመጠበቅ ነው እኔ ማስበው። ኢትዮጵያ ባሕሪ ኣብ ዝነበራ ጊዜ ዝተፈላለዩ ንብረት ብባሕሪና ነእቱ ነርና እቲ ባሕሪ ካብ ዝወሰደና ግን ልክዕ ከም ኣብ ገዛ ብቁልፊ ዝተዓፀወ ዝዓይነቱ ኢና ኮይና ዘለና ተዓፂና ኢና ተለኪትና ኢና ዘለና ብለና ኣሎ። ልኩት በል በዘመናት የነበረ እጅግ በጣም አንገብጋቢ ጥያቄ ነው። እንደምናውቀው የባህር በር ያጣንበት መንገድ በራሱ እጅግ በጣም ታሪካዊ ስህተትና በጣም ሊደገም የማይገባ ስህተት ነው የተሰራው። ኢትዮጵያ ባሕሪ ዘጥፋአትሉ መንገዲ ጌጋይ ነይሩ። ታሪካዊ ጌጋይ ተፈጺሙ በውጭና በውስጥ በኢትዮጵያ ላይ በሚነሱ ጠላቶች ይህንን የሀገር እጅግ ዋልታ የሆነ የባህር በራችንን አጥተናል። ከውጭ ብናይ ውሽጥን ብናይ ደገን ተንኮላት እዚ ሃፍትና ኢትዮጵያ ዝኾነ ባሕሪ ኣጥፊእናዮ። ብሓፈሹ እዚ መንግስታዊ መራኸቢ ብዙሃን ናይ ኣብየት በሻሻ ንህዝቢ ይሓትት ኣለኹ ወይ ድማ ርእይቶ ህዝቢ እንታይ ይመስል ብዛዕባ ባሕሪ ብምባል ምሩፃት ሰባት ብምቕራብ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ዘጋውሕዎ ዘለው ነቲ ህዝቢ ድማ ሓሶት ዘለማምድዎ ዘለው እዩ። ግዜ ሕልሞም ኣብ ኩናትን ዕግርግርን ምንባር እዩ። ከምኡውን እንተኮይኑሎም ከዓ ንህዝቢ ኤርትራ ኣጥፊካ ከምቲ ቅድሚ ሕጂ ዝብልዎ ዝነበሩ ኤርትራ ባሕራ እምበር ወይ ድማ መሬታ እምበር ህዝባ ኣየድልየናን እዩ ዝብልዎ ዝነበሩ ታሪክ ንምድጋም ላዕልን ታሕትን ይብሉ ኣለዉ። እቲ ታሪክ ክድገም ድዩ ንሕና ዲና ክንጠፍእ ንሰምዮም ክህልው ግዜ ዝመስክሮ ክኸውን ኪኖ ፍኸራ ዝኸይድ ዝኾነ ግብራዊ ስጉምቲ ኣብ ዝወስድሉ ሰዓት ግን እታ ናይ መጀመርያ ናይ መጨረሻ ጥፋኣቶም ምዃና ግን ድዘንግዑ ይመስሉ ኣለዉ።
نزي ناي هندي قداماي منستر ايدون تسعمو اغرون تتسالمو بركون توردو كن تغورو كشححرو ويم وعيلهم نيرم حانت معالتي نغلت معالتي يوتي بروغرام مسي نيرو بخمس يوم بقى ايدو مسلام مسبزحلو بركو مسلام مسبزحو بقى مشححر متحقق مسبزحو كلنا استعذبنا اب حانت معالتي عدو تفصيمو ناب هاغور تمريسو مالتي اتزخف ادما كم زتريوم دلهم بخمس تاكيوم نوسكف ابال بيت مخري ناي اثيوبيا ايدو كسالو مويلو አገሩን የከዳ ሰው ምን ሊባል ይችላል ወይም ምን ይባላል? ዶክተር አብይ አህመድ። አገሩን የከዳ ሰው ምን ሊባል ይችላል ወይም ምን ይባላል? ዶክተር አብይ አህመድ። በቃ አቤት በሻሻ አብ ኢትዮጵያ መመሰል ኮይኑ ተሪው በቃ ሃገሩ ዝኸደዐ ሰብ እንታይ ተባሂሉ ይፍለጥ ወይ ድማ እንታይ ተባሂሉ ይግለጽ እንተዳ ተባሂሉ ኣብዚ እዋን እዚ ኣብየት በሻሻ እቲ ግብረ መልሲ ዝኾነ ዛሕቶ እዚኣ ኣብ ዝኾነ ኣጋጣሚ እንተዳ መፅያትኩም ኣብየት በሻሻ ኢልኩም ኢኹም ግብረ መልሲ ትህቡ ኣብዚ እዋን እዚ ድማ ኣብ ዓለም ካብ ዘለው ባጤራ ናይ ሃገራት ኣብ ሳልሳይ ደረጃ እቲ ዝሓመቐ ባጤራ ተባሂሉ ተሰሪዑ ዘሎ ናይዛ ጎረቤትና ብኣብየት በሻሻ ትምራሕ ዘላ ሃገር ምዃኑ ትፈልጡ ዶ? ተሰምቷል። የኢትዮጵያ ብር በዓለም አቀፍ ደረጃ ካሉ መገበያያ ገንዘቦች መካከል እጅግ ደካማው ተብሎ በሶስተኛ ደረጃ ላይ ተቀምጧል። ብሉምበርግ እንዳወጣው መረጃ ከሆነ ብራችን በአንድ ዓመት ውስጥ ብቻ 15 በመቶ ዋጋውን አጥቷል። አሁን ባለው መረጃ መሰረት ከአርጀንቲናው ፔሶ እና ከቱርኩ ሊራ ቀጥሎ የኢትዮጵያ ብር የዓለማችን ደካማው ገንዘብ ሆኗል። ይህ የብር ዋጋ መወደድ በኑሯችሁ ላይ ምን አይነት ተጽዕኖ አሳደረባችሁ? አስተያየቶቻችሁን በኮሜንት ላይ አጋሩን። ለተጨማሪ መረጃዎች ፎሎ ማድረጋችሁን እንዳትረሱ። ንሎሚ ኣዳሊና ዝነበርና መደባት ነዚ ዝተኻተተልኩሞ ይመስል ነይሩ ኣብ ቀጻሊ ካልእ ፍልይ ዝበለ መደብ ክሳብ እንራኸብ ኣብዚ ዘለኹሞ ሰላምን ጥዕናን ንዓኹም ይኹን። ነባት ሚድያ